اڄ اتنا یعنی کہ بارش تاں کائنی، ٻہوں زیادہ کالا کوٹ بݨیا کھڑے، ٻہوں زیادہ۔ تہاکوں ݙکھیندی آں اتے وی۔ اے ݙیہدے پئے وے، بالکل شام the time ہے پیا۔ سویرے ماشاءاللہ عید وی ہے۔ میرے ویورز کوں میرے طرفوں دلی عید مبارک۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہوائے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ ماشاءاللہ اڄ عید دی ݙیہاڑ ہے تے تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨے آں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے ماشاءاللہ صبح صبح the time ہے، ٹائم تھیندا پئے 7 دا۔ تے فیضو نماز واسطے تیار تھیا کھڑن۔ آکھیس میں دھاناں دھاں کے نماز ادا کرݨا۔ تے میں پٹی ݙیہدے پئے وے، میݙے ہے سر اچ درد تے رتوکا ولا میکوں درد ہے۔ کوئی پتھری تیݙے اندر کھڑی ہے جاں کوئی میری ولا یعنی کہ چھوٹے پیشاب دی رکاوٹ وی ہے تے وت او حال ہے، پتہ نہیں پتھری ہے، وت او میکوں لڳدے ہے ولا پتھری ہے۔ کوئی ککرا کھڑے اندروں، بلا دی ولا دوائی نہیں۔ جسم میرا منہ سڄا کھڑے۔ تے ٻہوں مزیدار ویڈیو ہے، ساݙی ویڈیو دے نال نال رہسو۔ تے فیضو کوں ٻہوں زیادہ ٹینشن تھئی کھڑی ہے، آہدا ہے سارے ٻچے، ٻال کپڑے پاتی کھڑن، ساݙے ٻچیں دے کپڑے کائنی۔ تے ساݙے ٻچے ایویں کھڑن تھئے، لیکن اساں ٻاہروں نکل آئے سے۔ ٻال تاں کھڑے کائنی ساݙے۔ تے ٻہوں زیادہ ٹینشن کیتی کھڑے بھئی ہر کہیں دے ٻچے کپڑے پاتی کھڑن، ساݙے ٻالاں دے کپڑے کائنی۔ تے ٻال ہوݨے آکھسن بھئی سارے ٻال کپڑے پاتی کھڑن، ساݙے کپڑے کیوں کائنی؟ کیا کروں بھلا، مجبوری ہے، اللہ مالک ہے، کیا کراں؟ گزارا کرو کہیں طرح ٻالاں نال، انہاں کوں کوڑ کر کے گزارا کرا ݙیا ہݨ۔ میں کیا کراں؟ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ توں ونڄ نماز ادا کر آ تے میں گھر دا کم چھوٹا موٹا جیڑھا ہے نبیڑ گھناں۔ تے میݙی طبیعت وی خراب ہے۔ اچھا پڑھ آ توں نماز۔ اب کیا کرو، پیسے کائنی میݙا پتر۔ اب ہیں؟ اچھا، گھن ݙیساں، گھن ݙیساں، اپݨے پتراں گھن ݙیساں۔ آ ڳیا، میݙو، میݙو آؤ، میݙو آؤ، میݙو۔ تے ٻال ڈیمانڈ کیتی کھڑن بھئی اڄ عید دی ݙیہاڑ ہے تے کپڑے ساݙے کائنی۔ تے میں ٻالیں کوں تسلی ذری ݙے گھناں۔ ابو عید دے بعد میں گھنا ݙیساں اپݨے پتراں کوں، ٹھیک ہے؟ گھنا ݙیساں۔ اور کیا؟ پریشان نہ تھیوو، اللہ خیر کریسی، میں گھنا ݙیساں پتراں کوں۔ ٻالیں دا دل، ٻالیں دا دل وی نہیں تروڑنا چاہیدا۔ ہک ماہ نور فاطمہ اݙو کھڑی ہے تے او تاں بالکل میݙے آندی وی نہیں، او بالکل ناراض تھئی کھڑی ہے۔ او آہدی ہے، ڈیمانڈ کیتی کھڑی ہے بھئی ایں عید تے میکوں لہنگا چولی گھن ݙیویں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑیا رہوائے۔ تہاکوں پتہ ہے ٻالاں دا دل تاں نازک ہوندے، ٻالیں کوں کیا پتہ کیا حالات ہن، کیا حالات نہیں۔ لیکن کیا کروں، مجبور ہیں، ٻال ہݨ روندے ٻیٹھن، کیا کروں؟ امی گھنا ݙیساں، میں گھنا ݙیساں، عید توں بعد ضرور گھنا ݙیساں تو۔ تے سیویاں شیویاں ہی اساں کائنی پکایاں۔ ویندا پئے نماز پڑھسی، ݙیکھو ولا گھن آسی تاں ولا پکیسوں، نہ گھن آسی تاں جان چھٹی۔ ایہو ہے ساݙی عید جیڑھی تھیندی پئی ہے۔ اتنے ٻال ڄمائے نہ چا پہلے۔ اللہ تعالیٰ دے طرف یہ اللہ ݙیندا ہے۔ ایہ جوان تھی آسن، ایہ کھٹی کھویسن ساکوں۔ سارے موٹا مال ویسن ہکڑی۔ اچھا، میں کر گھنساں، خیر ہے، ٻالیں کوں آدھیاں کر ݙیسن تے توں ونڄ نماز پڑھ آ، نماز ادا کر آ۔ تے ٻال اڄاں تک روندے ٻیٹھن۔ تے ترسلا ݙیندی ٻیٹھی آں انہاں کوں، جھوٹا ترسلا ہک ݙیندی ٻیٹھی آں انہاں کوں۔ کیا کروں، مجبور ہیں۔ کھاوݨ واسطے ساکوں کجھ کائنی تے کپڑے کݙوں گھنوں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تساں وی بور تھی ڳئے ہوسو ساݙیاں غربت دیاں ویڈیو ݙیکھ ݙیکھ کے، لیکن تہاکوں ساݙا ساتھ ݙیوݨا پوسی، ساݙی ویڈیو ضرور ݙیکھݨی پوسی۔ مہربانی کیتی کرو۔ میݙا ٻال گھتیج ڳئے، ہݨ روٹیاں پکائینی پیاں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ٻالیں کوں روٹی تاں پکا ݙیواں، بکھے تاں نہ کھڑے رہون۔ کریندے پئن ایہ۔ اللہ دا گھر صاف کیتی پئن، جھاڑو وغیرہ لائے نے، ایݙے ݙیکھو۔ انہیں آکھیا وݙا ݙینہہ اللہ دا ہے تے مسیت کوں صاف کیتا ونڄے۔ آؤ ٻالو، آؤ، وݙا ݙینہہ خدا دے، میں تہاکوں اللہ ترسی کیتی ہے، میں کہ شودے روندے ودن، ہر کوئی ڳئے۔ ہاں، ݙیکھے ہن سیویاں، ہاں، کھاؤ۔ دعا منگو، دعا منگو، دعا منگو۔ اللہ ݙیسی اپݨے دروں پروں، تہاکوں کݙاہیں تاں اللہ ݙیسی۔ ہاں، کھاؤ، کھاؤ۔ تے ایݙو ہمسائے ہئی، اوں ولا سیویاں آن ݙتن، ٻالیں کوں ݙٹھے سی، ٻالیں گھر سیویاں نہیں پکیاں یا کجھ نہیں پکیا۔ تے ماشاءاللہ فیض لنگھ ڳئے نماز ادا کرݨ، او ݙینہہ لنگھ ڳئے۔ تے ٻالیں کوں سیویاں ملین، ٻال وݙے شوق نال کھاندے ٻیٹھن۔ اے وے ساݙے عید دا کھانا، ہک انڈا، آلو، ٹماٹر تے اے دودھ چاہ واسطے۔ اے ہی وے ساݙی عید۔ اے فیضو کرویندا پئے عید۔ اے بس حقیقت ڳالھ ہے، میں اپݨی زندگی کولوں ٻہوں تنگ آئی ودی ہاں، ٻہوں، ٻہوں زیادہ تنگ آئی ودی ہاں۔ او میرے ویورز، تہاکوں مبارکاں وی ہوون ڈھیر ساریاں عید دیاں۔ تے آؤ میں نال کھاؤ عید دا کھانا۔ تنور دیاں روٹیاں تے ہک انڈے تے وصلاں دی بھاڄی۔ شکر الحمدللہ۔ الحمدللہ روٹی اساں کھا گھدی ہے تے جیڑھی رکھی سکی کھا گھدی سے الحمدللہ۔ تے ساݙی ویڈیو تاں ٻہوں زیادہ شیئر کیتی کرو پلیز۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔